مايكل جېكسوننىڭ يېڭى جۈەنجىسى، يېڭى قىسقا ۋىدېئوسى تارقىلىپ، 6 سائەت ئىچىدە 1 مىلياردتىن ئارتۇق چېكىلگەن. پۈتۈن دۇنيادىكى ھەر قايسى تاراتقۇ ۋاسىتىلىرى، فېيسبۇك دەيمىز، تىك توك دەيمىز، دويىن، ئۇ بۇ قاتارلىقلاردا دەھشەتلىك قىزىق نۇقتىغا چىقىپ، ئاجايىپ كاتتا كۆرۈلۈش ياراتقان. يەنى يەنە بىر قېتىم بۇ يەردىكى مەلۇم بىر ئادەمنىڭ مۇشۇنداق قىسقا ۋىدېئوسىنىڭ كۆرۈلۈش رېكورتىنى بۇزۇپ تاشلىغان. ئەمدى بۇ نېمىكەن دېسەڭلار، بۇ يەردىكى تولغىما ئۇسسۇل پادىشاھى، بۇ يەردىكى مايكل جېكسوننىڭ بىر شەخسىي جۈەنجىسى، شەخسىي تەرجىمان ھالىتىدىكى بىر كىنوسى ئىشلىنىپتۇ. مۇشۇ تارقىلىدىكەن. مۇشۇنىڭ بىر ھېلىقى يۈگۇپيەنسى دەيمىزما، ئېلان تەشۋىقاتى تارقىلىپ، مۇشۇنداق يۇقىرى رېكورت ياراتقان. ئەمدى بۇ كىنو 2026-يىلى 4-ئاينىڭ 26-كۈنى ئامېرىكىدا رەسمىي قويۇلىدىكەن. ئەمدى بۇ كىنودا مايكل جېكسوننىڭ ئوبرازىنى ياراتقىنى بولسا، بۇ يەردىكى مايكل جېكسوننىڭ ئۆز جىيەنى مايكلنىڭ رولىنى ئېلىپ چىقىدىكەن. يەنى جېففار جېكسون دەيدۇ. ئۇ بۇ كىنو ئۈچۈن ھازىر تەييارلىق قىلىۋاتقىلى 2 يىلدىن ئارتۇق ۋاقىت كەتكەن. مۇشۇ جەرياندا مايكل جېكسوننىڭ مېڭىشى، ئولتۇرۇشى، يۈزىدىكى بياۋچىڭسى، كۈلۈشى، ھەر بىر ئۇسسۇللىرى، ھېلىقى تەيكۇڭبۇلىرى، ھەر خىل ئۇسسۇلدىكى كۆرۈنۈش ماھارەتلىرى ھەممىسىنى ئەينەن بىر تال بياۋچىڭ، بىر تال كىچىك، چوڭ كىچىك ھەرىكەتكىچە شۇ دەرىجىدە قايتا، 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 قايتا مەشىق قىلىپ، شۇمۇ نېمە دېگەن يەرگىچە ئەكەلگەن. ئۇنىڭ ئۈستىگە ئەسلىدىنلا چىرايى، بوي تۇرقىمۇ ئوخشىشىپ كېتىدىكەن ئەمدى بىر قانداشلىق بولغاندىن كېيىن. ئۇنىڭ ئۈستىگە ئەمدى بۇ بەدەن ساپاسى، ھېلىقى ئورۇق سېمىزلىك، ئۇ بۇ جەھەتتىمۇ ئاشۇ مايكل جېكسوننىڭ ھالىتىگە ئەڭ يېقىنلاشقان ھازىر. ئەمدى بۇ يەردىكى مايكل جېكسون 2009-يىلى ئۆلۈپ كەتتى، بىز بىلەن ۋىدالاشتى. بىراق ئەمدى بۇنىڭ تەسىرى تا ھازىرغىچە بېسىلىپ قالغىنى يوق. 2025-يىلى ستاتىستىكىغا ئاساسلانغاندا، ئۇنىڭكى پۈتۈن شەخسىي كىرىمى 3.5 مىليارد دوللاردىن ئېشىپ كەتكەن. يەنى مۇشۇ ناخشا سەنئەت ساھەسىدىكىلەرنىڭ ئىچىدە يەنىلا بىرىنچى ئورۇندا تۇرغان. شۇ بويىچە ھېسابلىغان ۋاقتىڭىزدا يەنە يىلىغا 105 مىليون دوللار بىلەن فوربس تىزىملىكىدە بىرىنچى ئورۇندا تۇردى دەپتۇ. بەلكىم بۇ تىزىملىك شۇ ئەمدى ناخشا ياكى سەنئەت ساھەسىدىكى كىشىلەر تەرىپىدە بىرىنچى ئورۇندا تۇرۇپتۇ دەپ ئويلىدىم. ھەم بۇ يەردىكى شەخسىي پىلاستىنكىسى، ھېلىقى جۈەنجىسىنىڭ سېتىلىش مىقدارى دۇنيادا بىرىنچى ئورۇندا تۇرغان. يەنى بۇ ستاتىستىكىدا دۇنيادىكى ھەر يەتتە ئادەمنىڭ بىرسىدە بار دەيدۇ. ئەسلىسى جۇمۇڭلار، ئەسلى جىڭبەنسى مۇشۇنداق سېتىلغان. ئەمدى بۇنىڭ ھېلىقى داۋبەنسى، بىزدەك توردىن چۈشۈرۈۋالغان ئۇ بۇنى ھېسابلىساق، دۇنيادا ھەر ئۈچ ئادەمنىڭ بىرسىدە بولۇشى مۇمكىن. ئەمدى شۇ يىراق ئامېرىكىدىكى بۇ يەردىكى مايكل جېكسوننىڭ بىزنىڭ مۇشۇ يىراق شىنجاڭ رايونىغا تەسىر كۆرسەتكىنىمۇ ئاجايىپ چوڭ تەسىرى بار. نەچچە ۋاقىتتىن قارىساقمۇ، بۇ يەردىكى مايكل جېكسون دورايدىغان، بۇنىڭ ئۇسسۇللىرىنى، ئوبرازىنى يارىتىپ چىقىدىغان ئۇ بۇلارمۇ ئاز ئەمەستى. ھېلى مۇشۇنداق ۋاڭخۇڭلارمۇ بار. مەنمۇ دەھشەت ئوينىۋاتىمەن شۇنىڭ ئۇسسۇلىنى. ۋاھشىدا چىقىپ بىر تەيكۇڭبۇسىنى بىر ئوينىۋاتايمۇ؟ ئەمدى بۇنىڭكى بۇ كىنوسىنى ھەقىقەتەن مەنمۇ بۇ ئۇچۇرنى كۆرگەندىن كېيىن تەقەززالىق بىلەن ساقلاۋاتىمەن. ئەمدى بۇ كېلەر يىلى 4-ئاينىڭ 24-كۈنى تېخى ئامېرىكىدا تۇنجى قويۇلىدىكەن. ئەمدى مۇشۇنداق بويىچە ئېلىپ ئېيتقان ۋاقتىڭىزدا، بەلكىم بىزنىڭ دۆلىتىمىزدە كېلەر يىلى 6-ئايلاردا ئاران قويۇلۇشى مۇمكىن مېنىڭچە. شۇنداق بولسىمۇ تەقەززالىق بىلەن چوقۇم كۆرىمىز بۇ چىقىشىغا. ئەمدى نۇرغۇنلار، ۋاي، يا، كېلەر يىل 6-ئاي، يېرىم يىلدەك ۋاقىت كېتىدىكەن، قاندام ساقلامەن، قاندام تاقىتىم، بەرداشلىق بېرەي دەپ ئويلاۋاتىسىلەر قاچان نۇرغۇنلار. ئاندا بولسا مۇشۇنداق ئويلىغانلارغا بىر ياخشى تەكلىپ بېرەي. شۇ ۋاقىتتىكى بىر تەقەززالىقنى باسىدىغان، بىر مەنىلىك ئۆتكۈزىدىغان ئىش، نېمە ئىش قىلارمەن دېگەنلەرگە قادى كىتاب دەرسخانىسىنى سىلەرگە تەۋسىيە قىلىمەن. ئەمدى مۇشۇنىڭغا كىرىۋالساڭلار، سۇنزىنىڭ ھەربىي ئىشلار دەستۇرىنىڭ ئۇيغۇرچىسى، گۇيگۇزىنىڭ ئۇيغۇرچىسى، بۇ يەردىكى 70 يىل چەكلەنگەن دۇنيادىكى ئەڭ سىرلىق 24 سائەتلىك دېگەن دەرس، بۇنىڭكى ئۇيغۇرچە يەشمىسى، دۇنيادىكى ئەڭ ئۇلۇغ 50 خىل تەپەككۇر، 1975-يىلى ئىشلەنگەن غەربكە ساياھەت، تاڭسۇڭ توغرىسىدا راست يالغان مايمۇشا ۋەقەسى، جۇگۇلياڭ، سىماي دەپ نۇرغۇن تېمىلار يوللىنىپ بولدى ۋە يېڭىدىن داۋاملىق يوللاۋاتىمەن، داۋاملىق يېڭىلاۋاتىمەن. بايا دېگەندەك بىر تال كىنومۇ بار. بەلكىم مۇشۇ كىنونىڭكى شۇ ۋاقىتنىڭ ئۆزىدە ئەمدى ھېلىقى بىر جىڭبەنسى رەسمىي چىقىپ بولغۇچە ھېلىقى ئوغرىلىقچە مەنبەلىرىنى تېپىپ قالساق، مۇشۇ دەرسخانىغا يوللاپ قويۇشۇممۇ مۇمكىن. شۇنىڭ ئۈچۈن دەرسخانىغا كىرمىگەنلەر تېزدىن كىرىۋېلىشىڭلارنى ئۈمىد قىلىمەن. دەرسخانىنى قادى كىتاب 1 دەپ يازساڭلار سالون چىقىدۇ، شۇ يەردىن كىرسىلەر. ئەمدى ئۇ يەردىن پەقەت مەشغۇلاتقا تاپالمىدىم دېگەنلەر قادى كىتاب دەپ پىڭيىنچە يازساڭلار، مېنىڭ ئۈندىدارىم چىقىدۇ، شۇنى قاچىلىساڭلار، سىلەرگە دەرھال ئۇلانمىسىنى ئەۋەتىپ بەرسەم، ئاسانلا تاپالايسىلەر. رەھمەت.